صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری، مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری، مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری، مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری، وہ جس پہ ہم سے خوش ہے اس میں خوشی ہماری، وہ جس میں ہم سے خوش ہے اس میں خوشی ہماری، مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری، ان پر نثار ہونا مقصود زندگی ہے، ان پر نثار ہونا مقصود زندگی ہے، کس کام کی ہے ورنہ یہ زندگی ہماری، کس کام کی ہے ورنہ یہ زندگی ہماری، مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری، دل ہے تو ملک ان کی، جاں ہے تو ملک ان کی، دل ہے تو ملک ان کی، جاں ہے تو ملک ان کی، اب کیا دھرا ہے اپنا کیا شے رہی ہماری، اب کیا دھرا ہے اپنا کیا شے رہی ہماری، مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری، سب کچھ تیری مشیت، سب تیری حول و قوت، سب کچھ تیری مشیت، سب تیری حول و قوت، ہم اپنے بس میں کب ہیں کب چل سکی ہماری، ہم اپنے بس میں کب ہیں کب چل سکی ہماری، مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری، کچھ آرزو جنت کچھ خوف نار دوزخ، کچھ آرزو جنت کچھ خوف نار دوزخ، توہین بندگی ہے یہ بندگی ہماری، توہین بندگی ہے یہ بندگی ہماری، مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری، اب ان کی قوتوں سے ہم کام لے رہے
رہے ہیں ہم ان کی اب ان کی قوتوں سے ہم کام لے رہے ہیں دیکھو ہے کس مزے کی افتادگی ہماری دیکھو ہے کس مزے کی افتادگی ہماری مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری بے چون و بے چگوں کا آئینہ ہم ہے کامل بے چون و بے چگوں کا آئینہ ہم ہے کامل بے صورتی کا پر تو صورت گری ہماری بے صورتی کا پر تو صورت گری صورت گری ہماری بے چون و بے چگوں کا آئینہ ہم ہے کامل بے چون و بے چگوں کا آئینہ ہم ہے کامل بے صورتی کا پرتو صورت گری ہماری بے صورتی کا پرتو صورت گری ہماری مرضی ہے جو بھی ان کی مرضی وہی ہماری وہ جس میں ہم سے خوش ہے اس میں خوشی ہماری يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه الحكيم فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، جب میں نے یہ آیت پڑھی تو بچوں کی زبان پر بھی آیت جاری ہو گئی، کیونکہ ہفتوں سے اسی آیت پہ کہتا چلا رہا ہوں، کیونکہ یہ آیت بڑی امیدیں پیدا کر دیتی ہے۔
یہ آیت بے فکری پیدا کر دیتی ہے، یہ آیت غموں کو دور کر دیتی ہے، یہ آیت خوشیاں بخش دیتی ہے، یہ آیت اللہ سے لگا دیتی ہے۔ کیسی آیت ہے؟ اس میں مولا کیا کہہ رہے ہیں؟ اللہ ولی الذین آمنوا، اللہ ایمان والوں کا ولی ہے۔ ایمان ہے تو اللہ ولی بن جاتا ہے۔ کسی نے کیا خوب کہا، مومن ان کا کیا ہوا، مومن ان کا کیا ہوا، اللہ اس کا ہو گیا۔ مومن ان کا کیا ہوا، اللہ ان کا ہو گیا۔ مومن ان کا کیا ہوا، اللہ اس کا ہو گیا۔ کافر ان سے کیا پھرا، اللہ ہی سے پھر گیا۔ کافر ان سے کیا پھرا، اللہ ہی سے پھر گیا۔ بندگان خدا، ایمان ایسی چیز ہے کہ اللہ کو ہمارا کر دیتی ہے۔ صرف ہمارا کرتی نہیں، اللہ تعالیٰ تو سب کا ہے۔ اللہ کو ہمارا مددگار بنا دیتا ہے ایمان، اللہ کو ہم پہ مہربان کرا دیتا ہے ایمان، اللہ کو ہمارا دوست بنا دیتا ہے ایمان، اللہ کو ہماری صدر پوشی کرنے والا بنا دیتا ہے ایمان، اللہ کو ہماری مغفرت کرنے والا بنا دیتا ہے ایمان، اللہ کو ہمیں بخشنے والا بنا دیتا ہے ایمان۔ ایمان ہے تو اس کی مغفرت بھی ہے، ایمان ہے تو اس کا کرم بھی ہے، ایمان ہے تو جنت ہے، ایمان ہے تو جہنم سے بچاؤ بھی ہے، ایمان نہیں تو کچھ بھی نہیں۔ مومن ان کا کیا ہوا، اللہ اس کا ہو گیا۔ کن کا ہوتا ہے مومن؟ جو جان ایمان ہیں، ایمان کی جان، جو حضور کا ہو گیا اللہ اس کا ہو گیا۔ جو حضور سے پھر گیا اللہ ہی سے وہ پھر گیا۔ اللہ کے ہونا تو حضور کی طرف متوجہ ہو جانا، اللہ کو اپنی طرف، اس کی توجہ کو اپنی طرف کرنا ہے تو حضور کی طرف متوجہ ہو جانے کی ضرورت ہے۔ مومن ان کا کیا ہوا، اللہ اس کا ہو گیا۔ بندگان خدا، نماز کا ایک قبلہ ہے، مسلمانوں کا ایک قبلہ ہے جس کی طرف ہم کو رخ کرنا پڑتا ہے۔ اس قبلے سے سر منہ بھی اگر ہم انحراف کریں، منہ پھیریں، پلٹ جائیں تو وہ قبلہ ہمیں چھوڑ دیتا ہے۔ مسلمانوں کا جو قبلہ ہے اس کی طرف ہم کو متوجہ ہونا، اس کی طرف ہونا تو نماز ملتی ہے۔ اس کی طرف ہوں گے تو نماز کیا ملتی ہے؟ نماز۔ یہ نماز کا قبلہ ہے، مسلمانوں کا قبلہ ہے، یہ ہے قبلے کا قبلہ، یہ ہے ایمان کا قبلہ۔ ایمان جس کی طرف متوجہ ہوتا ہے وہ ایک قبلہ ہے، اس قبلے کا نام ہے محمد الرسول اللہ۔ نماز کے قبلے کا نام کعبۃ اللہ، ایمان کے قبلے کا نام حبیب اللہ۔ اس قبلے سے ہٹے تو نماز چھوڑ دیتی ہے، اس قبلے سے ہٹے تو خدا چھوڑ دیتا ہے۔ اس قبلے سے ذرا ادھر پلٹے تو نماز گئی، اس قبلے سے ہٹے تو نہ نماز ملی، نہ روزہ ملا، نہ زکوٰۃ ملا، نہ حج ملا۔ وہ قبلہ صرف نماز کو دیتا ہے، یہ قبلہ روزہ بھی دیتا ہے، یہ قبلہ حج بھی دیتا ہے، یہ قبلہ تلاوت بھی دیتا ہے، یہ قبلہ نیکیاں بھی دیتا ہے، یہ قبلہ جنت بھی دیتا ہے، یہ قبلہ جہنم سے بھی بچاتا ہے، یہ قبلہ مولا کو اپنا محبوب بھی بنا دیتا ہے، یہ قبلہ مولا کو تمہارا محب بھی بنا دیتا ہے۔ یہ کیسا قبلہ ہے؟ مومن ان کا کیا ہوا، اللہ اس کا ہو گیا۔ اس قبلے کی طرف نور محمد گیا، اس قبلے کی طرف نور محمد جب گیا تو وہ ملا، پھر وہ آ گیا تو قبلہ وہاں، نور محمد یہاں، کعبۃ اللہ وہاں، نور محمد یہاں۔ مگر یہ کیسا قبلہ ہے؟ جہاں نور محمد ہے وہاں وہ قبلہ ہے۔ یہ قبلہ اس قبلے کے پاس جانے کی ضرورت نہیں، وہ قبلہ اس کی طرف متوجہ ہونے والے کے ساتھ رہتا ہے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، وہ ایسا قبلہ ہے کہ ایمان لاتے ہی مومن کے ساتھ ہو جاتا ہے۔ تو بندگان خدا، مولا تعالیٰ فرماتے ہیں
اللہ ولی الذین آمنوا، اللہ ایمان والوں کا دوست ہو جاتا ہے، ایمان والوں کا دوست ہو جاتا ہے۔ قبلے میں فرق ہے، قبلے میں فرق ہے۔ اس قبلے میں نماز ملتی، وہ قبلے میں معبود مل جاتا ہے۔ نماز کو پانا تو قبلے کی طرف ہونا، اور جس کی نماز پڑھتے ہیں اسے پانا تو محمد رسول اللہ کی طرف ہونا۔ ان کو چھوڑے تو قبلہ بھی چھوڑ دیتا ہے، ان کو چھوڑے تو قبلہ، ارے خدا ہی چھوڑ دیتا تو قبلہ کہاں پکڑے گا؟ کوئی قبلے کی طرف ہو کر حضور کا انکار کر دے، قبلے کے سامنے ہوتے ہوئے بھی قبلہ اس کے سامنے نہیں ہے، وہ قبلے کو مانتا ہوا بھی نہیں مانتا ہے۔ ذبیح اللہ ہنس رہے ہیں، کیا خوشی سے ہنس رہے ہیں یا معترض ہو کے ہنس رہے ہیں مجھے نہیں معلوم۔ مومن ان کا کیا ہوا؟ اللہ اس کا ہو گیا۔ اللہ کو پانا تو کسے پانا؟ مدینے والے کو پانا۔ یہ آیت یہی بتاتی ہے، تو مدینے والے کا ہو گیا تو میں تیرا دوست بن جاتا ہوں۔ اللہ ولی الذین آمنوا، اللہ ایمان والوں کا دوست ہے۔ اور جب دوست بن جاتا ہے تو کیا کرتا ہے؟ کیا کرتا ہے؟ جس کا دوست بنتا ہے اسے خرید لیتا ہے، چھوڑتا نہیں۔ اسے اتنا پیارا لگتا ہے کہ وہ ایک لمحے کے لیے اسے چھوڑتا نہیں، ایک لمحے کے لیے اس کے ساتھ ہو جاتا ہے۔ یہ قبلے کی طرف ہوں گے تو قبلہ ساتھ نہیں ہونا، تم جانا۔ وہ قبلہ ایسا کہ جو تمہارے ساتھ ہو جاتا ہے۔ النبی، مزہ آ رہا ہے، النبی اولا بالمومنین من انفسہم، نبی ایمان والوں کے کی جانوں سے زیادہ قریب ہیں۔ تو مولا نے کہا کہ جب میرا محبوب ان کی جان کے قریب ہو گیا تو وہ جان بھی مجھے پیاری ہو گئی۔ ان اللہ اشتری من المؤمنین، ایمان والوں سے اللہ خریدتا ہے کیا؟ ان کی جان کو۔ کب خریدتے؟ واجد کے پاس مچھلی ہے، مجھے مچھلی کی ضرورت ہوئی تو خریدتا، مچھلی کی ضرورت پر خریدتا۔ نور محمد صاحب کے پاس بریانی ہے، کب خریدوں گا؟ مجھے ضرورت درپیش آئی تو خریدوں گا۔ اللہ کو ضرورت کیا ہے؟ اللہ کو کیا ضرورت ہے؟ اللہ اسے بولتے جسے ضرورت نہیں، اللہ اسے بولتے جو سب کی ضرورت پوری کرتا۔ اللہ جا کے مومن کی جان خریدتا ہے۔ ان اللہ اشتری من المؤمنین، خریدنا صرف ضرورت ہی پر نہیں ہوتا ہے، ضرورت ہی پر خریدتا نہیں آدمی، محبت میں بھی خریدتا ہے۔ جب کسی کو کسی کی چیز پسند آ گئی تو وہ خریدار بن جاتا ہے۔ مولا کہتے ہیں میں تیری جان کی مجھے ضرورت نہیں، میں خود جان دینے والا، میں جان دیتے ہی خریدا نہیں، جان دینے کے بعد میرا محبوب تیرے ساتھ ہوا، ایمان لاتے ہی حضور کا قرب ملا۔ جس چیز کو حضور کا قرب ملا وہ اللہ کی محبوب ہو گئی ہوئی چیز۔ مولا نے کہا ان اللہ اشتری من المؤمنین انفسہم، ایمان والوں سے خرید لیتا ہوں ان کی جان، کائے کے لیے؟ مصطفیٰ کا قرب انہیں مل گیا ہے۔ اگر وہ قرب نہیں ملتا تو مجھے وہ جان کی پرواہ ہی نہیں، وہ جان تو میں نے دی اسے۔ جان کس سے ملی؟ اللہ سے۔ اب وہ اللہ دے کر خریدتا ہے، کائے کو؟ ایمان آ گیا، ایمان آتے ہی مصطفیٰ کا قرب مل گیا۔ مصطفیٰ کے قرب کا اثر جان میں ایسا ہوا کہ وہ بھی پیاری ہو گئی۔ جب تک قرب مصطفیٰ جان کو نصیب نہیں ہوا وہ پیاری نہیں تھی۔ ان اللہ اشتری من الناس نہیں،
کافر و مشرکین کی بھی جانیں ہیں، وہ مجھے پسند نہیں، مصطفیٰ ان سے بیزار ہے، میرا محبوب ان سے پھر گیا تو مجھے تمہاری جان کی ضرورت نہیں، میرا محبوب تمہارے قریب ہو گیا تو تمہاری جان مجھے اتنی بھلی لگی کہ میں خریدار بن گیا، میں مشتری بن گیا، میں خریدنے والا تو بیچنے والا ہو گیا، اور جان اتنی عظیم ہو گئی کہ خدا خریدنے لگا، خدا اس کا خریدار بن گیا۔ حضرت امام جعفر صادق فرماتے ہیں کہ اے ابن آدم، تو اپنے نفس کی قدر و منزلت کو جان، تو اپنے جان کی قدر و منزلت کو جان۔ سمجھتے ہیں نا، ایک ہے جان اویر، ایک ہے جاننا۔ آپ فرماتے ہیں اے ابن آدم، تو اپنے نفس کی، اپنے جان کی قدر و منزلت کو جان کہ کتنی عظیم ہے تیری جان، کہ اللہ تعالیٰ اسے بنگلہ دے کے خریدتا نہیں، زمین دے کے خریدتا نہیں، بیوی دے کے خریدتا نہیں، بچہ دے کے خریدتا نہیں، جنت کو دے کے خریدتا ہے، جنت دیتا ہے، تیری جان لیتا ہے۔ جعفر صادق فرماتے ہیں تو اپنی ذرا قدر جان، تو خود کو کیا سمجھا ہے میرے پاس کچھ بھی نہیں، ارے تیرے پاس کیسی عظیم چیز ہے، اللہ خریدنے آ جاتا ہے، ایسی چیز تیرے پاس ہے، مجھے وہ نہیں ملا، یہ نہیں ملا، ارے اللہ تیرا خریدار، اتنی عظیم چیز ہے کہ جنت کو دے کے تیری جان لیتا ہے۔ ان اللہ اشتری من المؤمنین انفسہم، اللہ ایمان والوں سے ان کی جانوں کو خرید لیا، خریدے گا نہیں، خرید چکا، بے پار ہو گیا، بے پار ہو گیا۔ اب نعیم کی جان نعیم کی نہیں، نعیم کا مال نعیم کا نہیں، نعیم کی جان جان دینے والے کی ملک ہے، نعیم کا مال مال دینے والے کی ملک بن گیا۔ اب تجھے کس بات کا غم؟ جس کا مال ہے وہ اس کی حفاظت کرے گا، جس کی ملک ہے وہ اس کی حفاظت کرے گا۔ ایمان والوں کو اتنا بے فکر رکھنا چاہتے ہیں مولا، تم مصطفیٰ کے ہو جاؤ، تمہارے مال کی حفاظت کرنا بھی میرا کام ہے، تمہارے جان کی حفاظت کرنا میرا کام ہے، خرید کر بھی تمہارے پاس رکھوں گا، تمہیں مردہ نہیں بناؤں گا، تمہیں فقیر نہیں کروں گا، تمہیں مالدار رکھوں گا، تمہیں جاندار رکھوں گا اور خرید لوں گا بھی۔ ان اللہ اشتری من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ، اس کے بدلے میں کیا دے گا؟ جنت دے گا۔ جنت میں کیا ہے؟ اے ایمان والے، امام حسین ہونا تیرے، امام حسن ہونا تیرے، امام جعفر صادق ہونا تیرے، امام باقر ہونا تیرے، اور غوث اعظم ہونا تیرے، خواجہ اجمیر تیرے، قطب الدین بختیار کاکی تیرے، فرید الدین گنج شکر تیرے، نظام الدین محبوب الہی تیرے۔ یہ سب کہاں رہیں گے؟ جنت میں۔ جنت تیری تو سب تیرے۔ جنت کو معمول جنت بولتی حور کا خیال ہے، لگ غوث اعظم کے سامنے حور کی کیا حیثیت ہے، خواجہ اجمیر کے سامنے حور کا کیا مقام ہے؟ ارے غوث تو غوث، میرے پیر کے سامنے حوروں کا کیا مقام ہے؟ پیر نوری کے سامنے حوروں کا کیا مقام ہے؟ حور تو ان کے خدموں کی متلاشی ہے، میرے آقاؤں کے خدموں کی متلاشی رہتی ہے، وہ متمنی رہتی ہے، مولا غوث اعظم کے تلوے مجھے دے دے، میں چومنے کے لیے بیٹھی ہوں۔ تو جنت میں کیا ہے؟ ہائے ہائے ہائے، سیدہ شباب اہل الجنہ الحسن والحسین سیدہ شباب، جنت کو مانگو ان کے لیے جی، حور کے لیے نہیں۔ حور تو تمہاری ہے، وہ منتظر ہے کب آئیں گے، لپٹ لینے کے لیے بیٹھی ہے وہ، تحصیل حاصل اس کی طرف کیا لگے؟ ارے جنت کو طلب کرو جنت کے سرداروں کے لیے۔ حسین کا دیدار جنت میں ہوگا، امام حسن تشریف فرما ہوں گے، ادھر غوث اعظم ہوں گے، ادھر خواجہ اجمیر ہوں گے، ادھر قطب الدین بختیار کہیں گے، ادھر نوری پیا ہوں گے، ادھر غوثی شاہ ہوں گے، ادھر مچھلی والے سرکار ہوں گے، ادھر حضرت محمود اللہ ہوں گے، سید موسیٰ شاہ قادری، بار بار جن کی درگاہ پہ ہم جاتے ہیں وہ مسکراتے ہوئے ملیں گے، بحر العلوم مسکراتے ہوئے ملیں گے،
تمیم انصاری مسکراتے ہوئے ملیں گے. تمیم انصاری تو بار بار کولم کو آتا تھا نا, لے میں تجھے مل رہا ہوں جنت میں. ایسی عظیم چیز تجھے دے دیتے ہیں اور تجھ سے لیتے کیا ہیں؟ ان اللہ اشتری من المؤمنین قلوبہم. بولے کیا؟ انفسہم. نفس قلب جو ہے نا وہ بہت پاک رہتا. پاک چیز بھی, اعلیٰ چیز بھی نہیں لیتے, جو عیوب سے بھری ہوئی ہے وہ چیز لیتے ہیں. کیسے کریم مولا ہیں. ان اللہ اشتری من المؤمنین قلوبہم نہیں, انفسہم. تمہارے نفس کو لیتے ہیں. وہ نفس کیا؟ سر سے پاؤں تک عیوب اس کے اندر. کائے کو لیتے ہیں؟ یہ مصطفیٰ اس کے ساتھ رہتے ہیں, میں اسے دھو کر پھر رکھ دوں گا. لیتے نہیں, دھونے کے لیے لیتے ہیں. وہ اپنے ہاتھوں سے دے کے پھر تیرے حوالے کر دیتے ہیں, کیونکہ پاک ذات اس کے قریب رہنے والی ہے. النبی اولا بالمؤمنین انفسہم. میرا محمد ان کی نفسوں کے قریب رہے گا, اس لیے تمیم کے نفس کو خریدتے ہیں, پھر اسے پاک کرتے ہیں, اسے مزکا کرتے ہیں, پھر اس کے حوالے کر دیتے ہیں تاکہ مصطفیٰ کا قرب اسے نصیب ہو. نہیں سمجھ میں؟ ہاں. وانگی کڑوی پن کڑت رنگ کاہے کے لیے؟ محمد کا قرب سے ملنا ہے, مصطفیٰ کے ساتھ رہنے کے لائق بنانے کے لیے اس کے نفس کو خریدتے ہیں. ان اللہ اشتری من المؤمنین انفسہم. اور پھر ان کے مالوں کو لیتے ہیں, کیونکہ غلام کا مال ہے مصطفیٰ پہ نچھاور کرنے کے لیے. ان کے مال کو پاک کر کے پھر تیرے ہی حوالے کر دیتے ہیں. پاک کیسے ہوتا ہے؟ تو اپنا سمجھا تو گندا, ان کا سمجھا تو پاک. تو اپنی جان کو اپنی سمجھا تو گندی, ان کی سمجھا تو پاک. اپنے مال کو اپنا سمجھا, میں نے کمایا, میرا, یہ میری محنت سے مجھے مال ملا, یہ سمجھا تو گندا. یہ ان کی عطا ہے, ان کو میں بیچ چکا تو اب وہ پاک ہو گیا. پاک ہونے کے بعد پھر تیرے ہی حوالے کر دیتے ہیں. جان کو پاک کر کے تیرے ہی حوالے کر دے, اس لیے کہ مصطفیٰ کے قریب رہنا ہے. ہاں ہاں ہاں. نبی کہاں ہیں؟ اب بولوں گا. محمد الرسول اللہ. کیا مانا؟ ارتو اننا مانا کیا ہے اس کا؟ محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں. یہاں ہم دکنی لوگ ہیں بولتے ہیں, دھئی نہیں سمجھنا. وہ دھئی بھی غلط ہے, دہی ہے. وہ دہی کو دھئی بول دیتے ہم. با دھئی لے کو آبا ذبیح اللہ, تو دھئی نہیں دہی ہے. اسے ہیں ہے, یہ نون غنہ ہیں. یہ بولنے میں اچھا. ہیں بھی بولو, ہیں بھی اگر بولتے ہیں. اب کیا ہم لکھنؤ کے ہیں کیا؟ ہیں. محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں. بولتا ہے کمینے کی اولاد ہیں, سمجھتا ہے تھے. بولتا ہے ہیں, سمجھتا ہے تھے. تیرا ایمان ہی نہیں ہے جب تک حضور کو ہیں نہیں سمجھے گا. تامل میں کیا ترجمہ ہے محمد رسول اللہ کا؟ ارکن رانگ. صرف اردو میں نہیں, عربی میں کیا؟ محمد الرسول اللہ. محمد اللہ کے رسول ہیں. جس زبان میں بھی لو, اس جملے کا معنی کیا کریں گے؟ ہیں. زبان سے بولتا ہیں, سمجھتا ہے تھے. منافق ہے تو, منافق. دل میں ایک, منہ پہ ایک. جو حضور کو تھے سمجھتا ہے وہ منافق ہے. جو حضور کو ہیں سمجھتا ہے وہ مومن ہے. حضور کو جو ہیں سمجھتا ہے, مولا کہتے ہیں ان اللہ اشتری من المؤمنین, میں ایمان والوں کی جان کو خرید لیتا ہوں. اور خود کیا کہتا ہے؟ نحن اقرب الیہ من حبل الورید. بچے بیزار ہوتے ہیں کیا؟ ہم اقرب ہیں, ہم اقرب ہیں, قریب بھی نہیں, اقرب ہیں, زیادہ قریب ہیں. من حبل الورید, اس کی جان کی رگ سے بھی زیادہ, شہرگ سے زیادہ ہم قریب. خود کے تعلق سے بولتا ہے اقرب ہیں,
شہرک سے زیادہ. اور حضور کے تعلق سے بولتا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم، جانوں سے زیادہ قریب، جان سے زیادہ قریب، یہ جان کی رگ سے زیادہ قریب. حبل ورید جان کی رگ ہے، جان الگ ہے، جان کی رگ الگ ہے. ایک ہے جان، ایک ہے اویر، ایک ہے اویر کے قریب کی رگ، شہرگ بولتے اسے، رگوں میں بادشاہ. وہ کٹی تو جان گئی، وہ کٹ گئی. وہ ایک رگ ہے، جب بکرا کاٹتے دیکھیں آپ، اسے پکڑ کے کاٹتے تو جان جاتی. اور پھر جان گئی، وہ کٹی بھی تو موت آ جاتی، جان گئی بھی تو موت آتی. سمجھے؟ شہرک کٹی بھی تو موت واقع ہو جاتی ہے، اور جان گئی بھی تو موت آ جاتی ہے. جان کا جانا موت کا آنا ہے. موت آتی نہیں، یہ گئی تو انہیں ظاہر ہو جاتی. جان جاتی ہے، موت ظاہر ہو جاتی ہے. موت کہیں سے آتی نہیں، اندھیرا کہیں سے آتا نہیں. سوئچ کا آف کرنا اندھیرے کو بتا دیتا ہے، اندھیرا یہی ہے. سمجھ میں آتا ہے؟ اندھیرا تم میں ہے، موت تم میں ہے. فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، وہ تم کو لپٹ لے کے بیٹھی ہوئی ہے. یہ جان کا غلبہ ہے کہ تمہاری موت کو دبا کے ہے. تو مولا فرماتے ہیں نحن اقرب الیہ من حبل الورید، ہم بندے کے رگے جان سے زیادہ قریب ہیں. اور حضور کے تعلق سے فرماتا ہے حضور اس کی جان سے زیادہ قریب ہیں. کیا معلوم ہوا کہ ہم سے ہٹا بھی تو ایمان کی موت، مصطفیٰ سے ہٹا بھی تو ایمان کی موت. ہم سے منہ پھیرا بھی تو ایمان گیا. صرف ہم کو پکڑ لیا، مصطفیٰ سے منہ پھیرا بھی تو بے ایمان ہے. لا الہ الا اللہ محمد الرسول اللہ، یہ دونوں کا ہونا ضروری ہے. مجھے اللہ ہی سے محبت ہے، صرف لا الہ الا اللہ کی بولتا ہے، بیکار ہے. وہ طریقت والے ہیں بھی تو سن لو، شریعت والے ہیں بھی تو سن لو، پیرا ہیں بھی تو سن لو، مریدین ہیں بھی تو سن لو، خلفاء ہیں تو بھی سن لو، سجادگان ہیں بھی تو سن لو. محمد الرسول اللہ آخر میں بولنا. صرف جب دیکھے لا الہ الا اللہ کی تعلیم دیتا فیل. یپو پاتا لا الہ الا اللہ کلمہ دا مکمل لے یپڑی رانی سلوک تے پنوا. سلوک کو کیسے طے کرائے گا؟ تیرا سلوک طے ہوگا تو محمد رسول اللہ کی جوتیوں میں صاحب بول کے ان کے نالین میں آ جا. جب دیکھو ذات صفات جو افعال آثار، کیا افعال آثار؟ ان کی ذات کو دیکھنا تو ان کی ذات میں دیکھنا، ان کے صفات کو ان کے صفات میں دیکھ، ان کے افعال کو ان فعال میں دیکھ، ان کو دیکھنا تو ان میں دیکھ. من رعانی فقد رعا الحق، حضور نے کہہ دیا جب دیکھو آدھا ٹکڑا بولتا ہے تو آدھا ہے. مکمل مومن محمد الرسول اللہ پہ اینڈ ہوتا ہے. لا الہ الا اللہ بول کر محمد الرسول اللہ، لا الہ الا اللہ بولنا مصطفیٰ کا کام ہے. وہ مصطفیٰ کا کام لا الہ الا اللہ بولنا، محمد رسول اللہ بولنا خدا کا کام. خدا کے کام کو چھوڑ دیتا ہے، مصطفیٰ کے کام کو پکڑ لیتا ہے. مصطفیٰ سنت ادو پڑکی رہے، خدا سنت ادو اٹھتے. محمد الرسول اللہ میں نہیں بول رہا ہوں، با کہاں ہے یہ؟ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. محمد رسول اللہ کون بولتے ہیں؟ مولا. قولوا لا الہ الا اللہ کون بولتے ہیں؟ محمد رسول اللہ. صرف لا الہ الا اللہ کی تعلیم ویلے برادر. تیری تعلیم کیا کام مانگی؟ کلمہ ہی کام پہ نہیں آئے گا. گھوم کے آ جا در مصطفیٰ پر. لا الہ الا اللہ محمد الرسول اللہ. محمد اللہ کے رسول ہیں تو کہاں ہیں؟ ہیں مان لیا، کہاں ہیں؟ کہاں؟ ایک مدینہ نہیں ہے، کروڑوں مدینے ہیں.
करोड़ों मदीने हैं। मौला फरमाते वालमू अन्न फीकुम रसूल अल्लाह, तुम्हारा सीना ही मोहम्मद का मदीना है। तुम्हारा सीन एक मोहम्मद रसूलुल्लाह का मदीना हिजाज में है, एक मदीना ख्वाजा हाफिज़ है, एक मदीना मोहिउद्दीन आलिम है, एक मदीना तमीम अंसारी है, एक मदीना नूर मोहम्मद है, एक मदीना गुनहगार है। ये सब मदीना है। ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। तो अन नबिय्यु औला बिल मुमिनीना मिन अंफुसिहिम, नबी जानों से ज़्यादा करीब और अल्लाह शहरक से ज़्यादा करीब। शहरक कटी भी तो मौत आई और जान गई भी तो मौत आई। मगर याद रखो, शहरक कटने के बाद जान कुछ देर रहती। रग कटने के बाद भी आपने वात को देखा है? वातु वातु बतख क्या बोलते तमिल में उसे? वात को काट दो फिरती हो। शहरक कटने के बाद भी ग़िज़ा तलाश करती है। शहरक कटने के बाद भी जान की गर्मी बाकी रहती। जब जान चले जाती उसी आन ख़त्म। तो मौला फरमाते हैं बा खुदा दीवाना बाशा बा मोहम्मद होशियार। अगर हुकूकुल्लाह में कुछ गलती हो गई तो माफ़ करने के लिए तैयार। हुकूकुन नबी में गलती होगी उसी वक्त मौत आ जाएगी। नहीं समझ में नहीं आया? अन नबिय्यु औला बिल मुमिनीना मिन अंफुसिहिम, नबी का मकाम क्या बताता है? जानों से ज़्यादा करीब। खुद का मकाम क्या बताता है? अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। शहरग जान की बका के लिए जो सबसे शाही रग है, रगों में जो शाह है उससे ज़्यादा करीब। नहीं समझ में आया? हाँ हाँ। हुजूर का मकाम, बोर हो रही क्या करूं? औला मिन अंफुसिहिम, जान से ज़्यादा करीब। ये बताना ये चाहते हैं कि हमसे कुछ तुम्हारे तरफ से हमारी कुछ गलती हो गई तो मुस्तफ़ा कहेंगे बख्श दे मौला, बख्श दे। मुस्तफ़ा की गुस्ताखी हो गई तो तुमको कोई बचाने वाला ही नहीं। कौन सिफारिश करेगा? डायरेक्ट जहन्नम में जाना पड़ेगा। अन नबिय्यु औला बिल मुमिनीना मिन अंफुसिहिम। तो बंदगान खुदा, हुजूर की मोहब्बत ही जान है। हुजूर की मोहब्बत ही का नाम ईमान है। हुजूर मिल गए तो जन्नत मिल गई। हुजूर मिल गए तो खुदा की रज़ा मिल गई। हुजूर मिल गए तो बेड़ा पार हो गया। हुजूर मिल गए तो तू बेड़ा पार करने वाला हो जाएगा। हुजूर को अपनाने की फ़िक्र में लग जा। आइए आधा घंटा हुआ। நண்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு வலியுல்லஸீன ஆமனு. இந்த ஆயத்து இருக்குதுங்களே, நம்மையெல்லாம் இந்த வசனம் சந்தோஷப்படுத்துது. நம்முடைய கவலைகளை எல்லாம் நீக்கிடுது. நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இருக்கிறது. என்ன அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எப்போ உனக்கு ஈமான் வந்துடுச்சோ, நீ எப்பொழுது மூமினாக போய்விட்டாயோ, நான் உன்னுடைய நேசனாக ஆகிவிடுகின்றேன் அல்லாஹ் சொல்கிறான். அன்பர்களே, இந்த வசனத்தில் நமக்கு, இந்த ஆயத்தில் நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குது. ஏன்? அல்லாஹ்வுடைய நேசத்தை விட என்ன பெருசாக இருக்க முடியும்? அல்லாஹ் நம்முடைய நண்பனாக போரானதுக்கப்புறம் அதுக்கு பிறகு என்ன கவலை இருக்க முடியும்? என்ன கஷ்டம் இருக்க முடியும்? என்ன பிரச்சனை இருக்க முடியும்? எதுவுமே இருக்க முடியாது. அப்போ எப்பொழுது அது நடக்குது அப்படின்னு சொன்னால், நாம் மூமினாக ஆகுகின்ற பொழுது, நாம் மூமினாக ஆகும் பொழுது, ஈமான் நம்மல்ல வரும் பொழுது இவ்வளவு பெரிய அந்தஸ்து நமக்கு கிடைக்குது. அப்போ ஈமான் என்பது என்ன? ஈமான் என்று சொன்னால் என்ன சொன்னாங்க எஜமா அன்பர்? ஈமான் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிடைப்பது தான். நம்ம காபத்துல்லாவை நோக்கி தொழுகிறோம், காபத்துல்லா கிடைக்குது. காபத்துல்லா தொழுகையினுடைய எதை முன்னோக்கி நாம் தொழுகிறோமோ அது காபத்துல்லா. அந்த காபா திசை இருக்குதுங்களா, கிபிலா திசை, அந்த திசை நமக்கு கிடைத்தால்தான் தொழுகை நிறைவேறும். காபா கிபிலா எதுக்கு? தொழுகைக்கு. காபாவை முன்னோக்கி தொழாமல் வேறு ஏதாவது முன்னோக்கி தொழுதோன்னா தொழுகையாக இருக்காது.
தொழுகையில் சேராது அது. அப்போ தொழுகை எப்பொழுது தொழுகையாக போகும் அப்படின்னு சொன்னால், காபத்துல்லாவை முன்னோக்குகின்ற பொழுது, இந்த கிபிலா கிடைக்கும் பொழுது தான் தொழுகையாக போகும். ஆனால் இந்த கிபிலாவுடைய கிபிலா ஒன்று இருக்குது, காபத்துல்லாவுக்கும் ஒரு கிபிலா இருக்கிறது. அது யார்? அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காபத்துல்லாவுடைய கிபிலா அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால ஈமான் எதுவென்று சொன்னால் உண்மையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைப்பதுதான். அப்போ அல்லாஹ் சொல்றான், அவர்கள் கிடைச்ச உடனே அன்னபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய உயிரை விட நமக்கு நெருக்கமாக ஆகிவிடுகின்றார்கள். எப்போ நம்முடைய உயிரை விட பெருமானார் நெருக்கமாக ஆயிட்டாங்களோ அப்பொழுது அல்லாஹு தாலா அந்த உயிரை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். அல்லாஹ் சொல்றான் ஒரு வசனத்தில், இன்னல்லாஹ் அஸ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும், அல்லாஹு தாலா மூமின்களிடத்திலிருந்து அவர்களுடைய உயிரை வாங்கி விட்டான், விலைக்கு வாங்கிட்டான். ஏமா சொன்னாங்க, யோசிக்கிறோம் ஒரு விஷயம், நம்ம எதை வாங்குவோம், எது தேவை இருக்கோ அது வாங்குவோம். உதாரணம் சொன்னாங்க, யூரோப் மூலம் பிரியாணி வச்சுருக்கிறாங்க. எப்போ வாங்குறாங்க எஜமா? தனக்கு பிரியாணி தேவைப்படுது, வீட்டில் விருந்தாளி வந்திருக்கிறாங்க, தனக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் பிரியாணி தேவைப்படுது, மோலா வச்சிருக்கிறாங்க, அவங்கள்ட்ட காசை கொடுத்து வாங்குறாங்க அதை. அப்போ எப்போ வாங்குவோம் ஒரு விஷயத்தை அப்படின்னு சொன்னால் நமக்கு தேவை இருக்கும், நமக்கு தேவை இருக்கிறதுனால வாங்குகிறோம். இப்போ அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்குது? விளையாட்டா போயிடும். அல்லாஹ்வுக்கு என்ன? ஏன்? அந்த உயிரை படைத்தவனே அல்லாஹ் தான், அவனை எப்படி அந்த தேவை இருக்க முடியும்? அல்லாஹு தாலா தேவை என்பது அல்லாஹுடைய விஷயத்தில் நினைச்சே பார்க்க முடியாத ஒன்று. தேவை அப்படிங்கிறது அல்லாஹுடைய விஷயத்தில் நினைச்சே பார்க்க, தேவையற்றவன் அல்லாஹ். அப்போ அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூமின்களுடைய உயிரை வாங்குவதாக ஏன் சொல்றான் அப்படின்னு சொன்னால், தேவையின் காரணமாக அல்ல, அல்லாஹ் அந்த உயிரை பிரியப்படுகின்றான். ஏன்? பெருமானாருக்கு நெருக்கமானது அந்த உயிர். மூமினுடைய உயிர் இருக்குதுங்களே, அது பெருமானாருக்கு நெருக்கமாக போயிடுது, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமாக போனதுனால அந்த உயிரை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். அதனால் அந்த உயிரை அல்லாஹ் வாங்குறான். அன்பர்களே, அதனால் நம்முடைய உயிர் கூட அல்லாஹ்விடத்தில் பிரியமானதாக போயிடுது. சரி, வாங்கிட்டு என்ன கொடுக்குறான் அல்லாஹ்? அல்லாஹ் உயிரை வாங்குறான், நம்முடைய மால்களை வாங்கிடுறான், நம்முடைய செல்வ செழிப்பை அல்லாஹ் வாங்கிடுறான். வாங்கிட்டு என்ன தருவதாக சொல்கிறான் அல்லாஹ்? சுவர்க்கத்தை தருவதாக சொல்கிறான். இதை வாங்கிடுறேன், வாங்கிட்டு என்ன கொடுக்குறேன் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க. வாங்குறேன்னா வாங்குறது இல்லைங்க நிஜமா, அதையும் சொன்னாங்க, வாங்கி அதை பரிசுத்தப்படுத்தி நம்மள்கிட்ட கொடுக்குறான். நம்முடைய உயிரை வாங்கி உயிரை பரிசுத்தப்படுத்தி பின்பு நம்மிடத்திலே கொடுத்துட்றான். நம்முடைய பொருளாதாரத்தை வாங்கி அல்லாஹ் அதை பரிசுத்தப்படுத்தி நம்மள்கிட்டே அல்லாஹ் கொடுத்துட்றான். அதை பரிசுத்தப்படுத்தி கொடுக்குறான் பாருங்க, அதுக்கு தான் வாங்குறேன்னு சொல்கிறான். சரி, வாங்கிட்டு என்ன கொடுக்குறான் அல்லாஹ் சுவர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். சொர்க்கத்தில் என்ன இருக்குது அன்பர்களே? இன்னைக்கு எஜமா சொல்லும்போது அந்த ஒரு விஷயம் ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாருடைய சிந்தனைகளை விட்டும் அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இவ்வளவு நாளாக சொர்க்கம்னா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்? நம்ம எதை நினைப்போம்? அங்கே ஊர் இருக்குது, அங்கே பாலாறு ஓடும், அங்கே தேனாறு ஓடும், அங்கே அழகான கனி வர்க்கங்கள் இருக்குது, அதை பிரித்து சாப்பிட முடியும் நினச்சோம். பெருமா எஜமா சொன்னாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தில் கிடைக்கிறாங்க. அன்பர்களே, யார் கிடைக்கிறா? சித்திக் அக்பர் கிடைக்கிறாங்க, இமாம் ஹசன் கிடைக்கிறாங்க, இமாம் ஹுசைன் கிடைக்கிறாங்க, கௌசே நாயகம் கிடைக்கிறாங்க, ஹாஜா நாயகம் கிடைக்கிறாங்க, நம்ம ஷேக் கிடைக்கிறாங்க. எஜமா சொன்னாங்க, அவங்கெல்லாம் இருக்கிற இடத்துல ஹூருலினுக்கு என்ன வேலை? உனக்காக காத்து கிடப்பவள் ஹூருலின். அவ பின்னாடி அவளையே யோசிக்கிறேன். அன்பர்களே, இதுதான் அஹ்லுல்லாக்கள், இவர்கள் தான் அஹ்லுல்லாக்கள். எதுக்கு பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோமோ அதை தடுத்து நீ யார் பின்னாடி ஓடணுன்றதை காமிக்கிறாங்க பாருங்க, அவர்கள் தான் அஹ்லுல்லாக்கள். அதனால் அன்பர்களே, என்ன கிடைக்கும் சொர்க்கத்தில்? யார் கிடைப்பா? யாரை பார்க்க முடியும்? தமீமுல் அன்சாரி ரஸியல்லாஹு அன்ஹு அவங்கள ஜியாரத் செய்யறதுக்காக வேண்டி ஓடி ஓடி போறோமே, அவங்க பாசமா நம்மளை பார்ப்பார்கள். மூசா ஷா காதிரி ரஹமத்துல்லாஹி அலை எத்தனை வாட்டி போகிறோம் வரோம், அவங்க பாசமாக நம்மளை பார்ப்பார்கள். அவர்களுடைய பாசமான கண்களை நம்ம பார்க்கும்போது எதுவுமே தெரியாது அன்பர்களே. அப்போ என்ன சொன்னாங்க எஜமா? நீ சொர்க்கத்தை விரும்பு. எதுக்காக விரும்பு? இமாம் ஹுசைனை பார்க்கறதுக்காக விரும்பு, இமாம் ஹசனை பார்க்கறதுக்காக விரும்பு, அங்கே முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் கிடைப்பார்கள் என்பதற்காக நீ விரும்புன்னு சொன்னாங்க. அதான் அன்பர்களே, சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். அடுத்து சொன்னாங்க, அல்லாஹு தாலா ரெண்டு விஷயங்களே அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
மூமின்களுடைய உயிரை விட மேலானவர்கள். உயிரை விட யார் நெருக்கம்னு சொன்னால் பெருமானார் நமக்கு. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நஹனு அக்ரபு இலைஹி மின் ஹபலில் வரீத். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நாம் அல்லாஹ் சொல்கிறான், தன்னை அல்லாஹ் சொல்கிறான், உயிர் நரம்பை விட உங்களுக்கு நாம் நெருக்கமாக இருக்கிறோன்னு அல்லாஹ் சொல்கிறான். எதை விட நெருக்கமாக இருக்கிறோம்? உயிர் நரம்பை விட. அப்போ ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று, உயிரை விட நெருக்கமானவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உயிரை விட, மூமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விட நெருக்கமானவர்கள் யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், நான் உங்களுக்கு எப்படி நெருக்கம்னு சொன்னால், உயிர் நரம்பு இருக்குது பாருங்கள், தொண்டைக்குழியில் இருக்கக்கூடிய ஒரு நரம்பு, அதுதான் அந்த ஆடு மாடுகளை அறக்கும்போது அந்த நரம்பை தான் அறப்பாங்க. ஏன்? அதை அறுத்தாச்சுன்னு சொன்னால் உயிர் போயிடும். அப்போ அந்த நரம்பு, உயிர் நரம்பு இருக்குதுங்களே, அதை விட நான் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ உயிர் நரம்பு அது அறந்தாலும் உயிர் போயிடும், உயிர் போனாலும் உயிர் போயிடும். உயிர் போனாலும் மௌத்து வந்துடும், உயிர் நரம்பு கட்டாயிட்டாலும் மௌத்து வந்துடும். ஆனால் ஒரு விஷயத்தை இங்கே எஜமா சொன்னாங்க, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்னு அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு அர்த்தம் என்ன? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள். இதான் தமிழில் பொருள். தமிழில் பொருள் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள்னு சொல்லக்கூடிய நாம் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று விளங்குகின்றோம். ஆனால் சில பேர் இருந்தாங்கன்னு மனசில் வச்சுக்கிட்டு வாயில சொல்றான் இருக்கின்றார்கள்னு. வஹாபி, நீ என்ன சொல்ற? இருந்தாங்கன்றத மனசில் வச்சுக்கிட்டு வாயில சொல்ற இருக்கின்றார்கள்னு. எதை சொல்கிறோம்? அல்லாஹுடைய கிருபையில் நம்முடைய உள்ளத்தில் நம்ம எதை சொல்கிறோமோ அதை அல்லாஹ் உள்ள வச்சிருக்கிறான். அன்பர்களே, பெருமானார் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பர்களே, அவர்களுடைய விஷயத்தில் கவனம் அதிகமாக தேவைன்றதை அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறாங்க. எப்படி? உயிரை விட நெருக்கமானவர்கள் அவர்கள் விஷயத்திலே நீ தவறு செய்வாயானால் அந்த சனமே ஈமான் போயிடும். ஆனால் உயிர் நரம்புன்னு சொல்லக்கூடிய வாத்துக்கு உதாரணம் சொன்னாங்க. வாத்தை கட் பண்ணி விட்டுட்டோம்னு சொன்னால் அந்த உயிர் நரம்பு துண்டிக்கப்பட்டு விடும். ஆனால் அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ஓடிக்கிட்டு இருக்கும். அது அந்த உயிர் நரம்பு கட்டானதுக்கு பிறகும் கூட உயிர் சில நிமிடங்கள் உடலிலே இருக்கும். ஆனால் உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அன்பர்களே மௌத்து வந்துடும். அதே மாதிரி அல்லாஹுடைய விஷயத்திலே, ஹுக்கூக்குல்லாஹ், அல்லாஹுடைய விஷயத்திலே, இபாதத்துடைய விஷயத்திலே உனக்கு சில தவறுகள் நடக்குமே, ஆனால் அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத் செய்வார்கள். அவங்க சொல்லுவாங்க, யா அல்லாஹ், இவன் என்னுடைய அடியான், இவன் என்னுடைய உம்மத்து, மன்னின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷாஃபி, ஷஃபாத் செய்யக்கூடியவங்க பெருமானார் கிடைப்பார்கள். ஆனால் பெருமானாருடைய விஷயத்திலே நாம் மரியாதை குறைவு செய்வோமேயானால் காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை, அல்லாஹ் அழிச்சிடுவான்னாங்க. அன்பர்களே, இந்த இடத்துல என்ன தெரியுது நமக்கு? அல்லாஹு அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே யாரெல்லாம் மரியாதை குறைவாக நடக்கின்றார்களோ அவர்களை விட்டும் ஈமான் சென்று விட்டது, அறியாமல் இருக்கிறார்கள் அவர்கள். ஏன்? அவர்கள் உயிரை விட நெருக்கமானது எப்படி அல்லாஹ் சொன்னானோ அவர்களை கொண்டுதான் ஈமான். அவர்கள் இல்லை என்று சொன்னால் ஈமான் பறி போய்விடும். அதனால அவர்களுடைய விஷயத்தில், பெருமானாருடைய விஷயத்தில் எந்த விதமான மரியாதை குறைவும், அவர்களுடைய விஷயத்தில் எந்த விதமான கண்ணிய குறைவும் நடக்காமல் இருப்பது நமக்கு கடமையாக ஆகிவிடுகின்றது. அதனால் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஈமான் என்பது பெருமானாரை எந்த அளவிற்கு நேசிக்கின்றோமோ, எந்த அளவிற்கு அவர்களை கொண்டாடுகின்றோமோ, எந்த அளவிற்கு அவர்களை கண்ணியப்படுத்துகின்றோமோ அந்த அளவிற்கு தான் நாம் மூமினாக இருக்க முடியும் என்பதை சுருக்கமாக சொன்னார்கள். முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, हुजूर अल्लाह के रसूल हैं, इस पर ईमान लाना। हुजूर अल्लाह के रसूल हैं, पहले हैं को मानना। अब हैं मानते ही सवाल अंदर से पैदा हो, तो कहाँ हैं के साथ कहाँ थे? तो फिर उस जो थे का अकीदा रखते हैं उनसे जुस्तुजू का जज्बा ही ख़त्म हो जाता है। थे हो गई बात, हैं ये अकीदा क्या करता है? हुजूर से मिलने का रास्ता बताता है। नहीं समझे? थे सिद्दीक़ अकबर के दौर में थे, फारूक़ आज़म के दौर में थे,
مولا علی کے دور میں تھے، صحابہ کے دور میں تھے، اب یہ سو گیا۔ شیطان تھے میں لا کر عقیدے کو کمزور کر دیتا ہے، حضور کی جستجو طلب میں کمی ڈال دیتا ہے۔ نہیں سمجھ میں آیا؟ جب ہیں، بچہ بھی بولے گا ہیں تو کہاں ہیں ہمارے حضور؟ ہمارے حضور کہاں ہیں؟ تھے اور ہیں کا اثر کیا ہے؟ نہیں سمجھ میں آیا؟ تھے اور ہیں کے عقیدے میں اثر پیدا ہوتا ہے۔ تھے میں ایمان کمزور ہو جاتا ہے، ہوتا قریب ختم ہو جاتا ہے، ہیں میں بڑھتا ہے۔ ہیں میرے نبی دیکھ رہے ہیں میرے نبی درود پڑھ رہے، میرے درود کو سن رہے ہیں میرے نبی میرے سلام کا جواب دے رہے ہیں میری طلب کو دیکھ رہے ہیں یا رسول اللہ کی صدا کو سن رہے ہیں۔ اب ہر لمحہ نبی کے قریب کرتا ہے یہ عقیدہ، اور نبی کا قرب خدا کا قرب الگ نہیں۔ شیطان صورت خیر میں آ کر، صورت خیر بھی نہیں، شیطان ہے وہ، بولتا وہ تھے اور تو ہے، محبوب کو تھے کر دیا، مغضوب کو ہے کر رکھا ہے۔ نہیں سمجھ میں آیا؟ حضور کو اللہ تھے کر دیا، اور یہ مسجد پر زنا کرتا ہے نا، اسے رکھا ہے۔ سنو، ایک بہت بڑا ایک پیدا ہوا تھا، آخر میں بزرگوں کی توہین کرا ماؤنٹ روڈ کی درگاہ میں آیا، چونٹی کو پر پھوٹے تو موت کی نشانی۔ چونٹی کو کیا بولتے ہیں؟ علم کو رکھے بندہ ادھک موت نشانی۔ وہ اڑ کے کہاں گیا؟ مکہ مسجد کے پاس آیا، ایک مارے ذلت کے سمندر میں ڈبا دیے۔ سمجھ جاؤ سب واقعہ۔ تھے اور ہیں کا فرق بولوں؟ تھے جو ہے تمہارے ایمان کو کمزور کرتا ہے، تمہارے عمل میں سے جان کو نکال دیتا ہے، عمل کو بے جان کر دیتا ہے، خشوع کو ختم کر دیتا ہے، خضوع کو ختم کر دیتا ہے، ایک سوئی کو ختم کر دیتا ہے۔ یہ تھے کا عقیدہ۔ ہیں کا عقیدہ خشوع و خضوع کو بڑھاتا ہے۔ خشوع و خضوع کیسا پیدا کرنا؟ محمد رسول اللہ ہیں۔ خشوع و خضوع کیسا پیدا کرنا؟ ان تعبد اللہ کانک تراہ، تیری عبادت کو خدا دیکھ رہا ہے، خدا کا رسول دیکھ رہا ہے۔ تھے سے کیا ہوتا ہے؟ ہیں سے کیا ہوتا ہے؟ تھے کہ عقیدے میں کیا اثر قلب میں پیدا ہوتا ہے، ہیں سے کیا پیدا ہوتا ہے؟ سمجھ میں آتا ہے؟ محمد الرسول اللہ، محمد اللہ کے رسول ہیں۔ نہیں سمجھ میں آیا؟ میں بیٹھا ہوں تو کتنے مزے میں بیٹھے ہیں آپ کو یہ احساس ہے کہ میں دیکھ رہا ہوں، ہمارے پیر کا لڑکا ہمیں دیکھ رہا ہے، پوری توجہ میری طرف۔ اور جس مومن کے دل میں یہ بات جم جائے کہ حضور مجھے دیکھ رہے ہیں، حضور میری طرف متوجہ ہیں، اللہ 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 اللہم یا اللہ، ایسا ہی تیری باتوں پر ایک رقص کرنے والا تھا، اس کی مغفرت فرما دے اللہ، میرے ذاکر کی مغفرت فرما دے۔ ایسا ہی ذاکر کی آواز آئی، اللہ میرے خواجہ حافظ کی حیات طویل فرما، سارے عاشقان مصطفیٰ کو لمبی عمریں دے میرے مولا، نبی کہنے کے لیے کلام دے، نبی کی باتیں سننے کے لیے سماعت دے، نبی کہنے کے لیے کلام دے، حضور کے رخ کو دیکھنے کے لیے بصارت دے، حضور پر قربان ہونے کے لیے ہر سنی کو زندگی دے میرے مولا۔ تو کیا کہہ رہا تھا میں؟ بھول گئے۔ ہیں یہ عقیدہ جب راسخ ہو جاتا ہے تو عبادتوں میں جان آتی ہے، عبادتوں میں جان۔ مسجد کی نماز میں اور گھر کی نماز میں فرق واقع ہو جاتا ہے۔ کیوں؟ مسجد میں امام صاحب دیکھ رہے ہیں، متولی دیکھ رہا ہے، واجد میری نماز کو دیکھ رہا ہے، اور اس کی محبت ختم ہو جائے گی، اس کا عقیدہ ختم ہو جائے گا، اور گھر میں وہ خیال نہیں رہتا ہے۔
ساری مخلوق کا دیکھنا ایک طرف، میرے نبی کا دیکھنا ایک طرف ہے. ساری مخلوق دیکھے، ویلیو ہی نہیں. وہ کیسا دیکھنے والا ہے. قد نرا تقلب وجهک فی السماء، تمہارے یوں دیکھنے کو ہم یوں دیکھ رہے ہیں. مصطفیٰ ایسا دیکھتے ہیں، خدا ایسا دیکھتا ہے. ایسا دیکھنے والا جب ہم کو دیکھے تو ہماری نماز کا عالم کیا ہوگا؟ نہیں سمجھ میں آیا. تھے میں کیا اثر ہوتا ہے اور ہیں میں کیا اثر ہوتا ہے. جو ہیں سمجھے وہ پیر عامر کلیمی شاہ بن گئے. جو ہیں سمجھے پیر نوری شاہ بن گئے. جو ہیں سمجھے مشائخ بن گئے. جو ہیں سمجھے وہ ائمہ بن گئے. جو نہیں سمجھے مکہ مسجد کے اوپر غلاٹے شروع کر دیے. مکہ مسجد کے اوپر. اس کے گواہ ہمارے دوست ہیں. پورا واقعہ سننا ہے تو ان سے سن لو. پورا واقعہ یہ ٹو زیڈ اگر سننا چاہتے ہیں. وہ جو نبی کو تھے سمجھا رہا تھا، اس کی حالت کیا ہوئی. ہیں سمجھتا ہے، وہ گھر میں بھی درود پڑھتا ہے. اسے مدینہ جا کے درود بھیجنے کی ضرورت نہیں. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، وہ سمجھتا ہے کہ میرے نبی سن رہے ہیں. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. یہ ہیں سمجھنے والا پڑھتا. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں شمع بز میں رسالت پہ لاکھوں سلام. مصطفیٰ ہم غریبوں کے آقا پہ بے حد درود. ہم غریبوں کے آقا پہ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام. مصطفیٰ پہ لاکھوں سلام. ہاتھ جس سمت اٹھا غنی کر دیا. ہاتھ میرا نبی کا ہاتھ جس سمت اٹھا غنی کر دیا. ہاتھ جس سمت اٹھا موج بحر سخاوت پہ لاکھوں سلام. مصطفیٰ یہ مزہ کیوں آ رہا ہے؟ ہم ہیں کا عقیدہ رکھتے ہیں. جو تھے میت مردہ دل سے پڑھتا ہے، یہ جھوم رہے ہیں. ہمارا عقیدہ ہے باعتبار جسم ہمارا نبی مدینے میں ہے، باعتبار نور یہ سلام سن رہا ہے، ہم میں ہے. مصطفیٰ جانے شمع بز میں ہدایت. وہ دہن جس کو سب کن، وہ زباں جس کو سب کن کی کنجی کہیں، اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام. مصطفیٰ جانے لاؤ کلام پہ لاکھوں. حضور سن رہے ہیں، یہ سمجھ کے پڑھو. مصطفیٰ ہمارے جھومنے کو دیکھ رہے ہیں. پہ لاکھوں سلام. میرے استاد و ماں باپ و بھائی بہن اہل و ولد و عشرت پہ لاکھوں سلام. مصطفیٰ غوث اعظم امام. نبی پر سلام پڑھنے والے پر بھی اللہ سلام پڑھواتا ہے. غوث اعظم عمر بھر سلام پڑھے
تو مولا نے کہا کہ اے میرے بندو میرے غوث پر بھی پڑھو، غوث اعظم امام التقا والنقا، غوث اعظم مظہر شان قدرت پہ لاکھوں سلام مصطفیٰ، جس کی ممبر ہوئی گردن اولیاء، جس کی حسن آئے گا موڑے ممبر اننا اولیاء اڑے تول، جس کی ممبر ہوئی گردن اولیاء، اس خدم کی کرامت پہ لاکھوں سا۔ ہم کیسے سنی غوث اعظم کے خدم پر بھی سلام بھیجتے ہیں ہم؟ یہ کیا خوش قسمتی ہے کہ حضور پر سلام بھیجنے میں وہ شک میں پڑا ہے، ہم تو نالین غوث پر بھی سلام بھیجتے ہیں۔ غوث جن کی ہوئی ممبر اس خدم کی کرامت پہ لا، ارے سلام بھیجنا کیا، ہم تو جانوں کا نذرانہ اس خدم پہ پیش کرتے ہیں، جو اس خدم کی کرامت پہ خواجہ خاص، سب پر سلام، سنی سب پر سلام بھیجتا ہے، کہ سنی جو ہے سلام کا بندہ ہے۔ ہاں خواجہ خواجگاں فخر کون و مکان، خواجہ خواجگاں فخر اس شہنشاہ بھارت پہ لاکھوں سلام مصطفیٰ، بھارت کا شہنشاہ میرا خواجہ، یہ سب غلام اس شہنشاہ بھارت پہ سلام مصطفیٰ جان رحمت پہ کون سلام ارے میرے نبی پر سلام بھیجنے کو روکتا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام ہم پر سلام بھیجتے ہیں۔ معراج کے جب حضور گئے تو ساتھ میں آسمان پر حضرت ابراہیم علیہ السلام کو دیکھتے ہیں، آپ مسکرا کے جب واپس ہوئے تو بولے اے میرے پیارے بیٹے السلام علیکم، آپ بولتے فرمائیے کیا ہے؟ بولے تم جا رہے ہیں نا، تمہاری امت کو میرا سلام سنائیے، تمہاری امت کو، ارے ابراہیم علیہ السلام نبی پر سلام پڑھنے والوں کو سلام بھیجتے ہیں، یہ نبی آخر الزمان پر سلام میں شک کرتا ہے، شیطان ہی روکے گا۔ جس کی قسمت میں سلامتی نہیں ہے وہ نبی پر سلام نہیں بھیجے گا، جس کی قسمت میں سلامتی ہے دن رات سلام بھیجے گا۔ کہتے ہیں کہ تیرے ان دوستوں کے طفیل اے خدا، تیرے دوستوں کے طفیل اے خدا، بندے ننگے خلقت پہ لاکھوں سلام، اس گنہگار بندے پر بھی لاکھوں سلام، کس وجہ سے؟ تیرے دوستوں کے صدقے میں، بندے خلق ننگے خلقت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے، سلام بھیجتے رہو، بھیجتے رہو، عادت بنا لو، خبر میں بھی ہم مصطفیٰ جاتے، شم بز میں حضور کو دیکھتی سلام پڑھیں گے، یا نبی سلام علیہ، یا رسول یا حبیب سلام علیہ، صلوات اللہ، سلام پڑھتے رہو، خبر میں سلام پڑھیں گے۔ جب نبی پر سلام پڑھتا رہیں گا امتی تو منکر نکیر آ کے پوچھیں گے، وہ بھی سلام میں شریک ہو جائیں گے، یا نبی سلام، ہم بھی سلام پڑھیں گے، منکر نکیر بھی پڑھیں گے، کیسا بول دیا؟ انا عند ظنی عبدی بھی، میرا عقیدہ ہے، میرا مولا سے یہ گمان ہے، میرا یقین ہے کہ مولا سلام میں میرے منکر نکیر کو بھی شریک کر دیں گے۔
اللہم صلی علی سیدنا. ختم کر لوں، میں بھی کچھ بولنا چاہتا ہوں. خیر، تو مختصر یہ کہ حضور کی دھن میں رہو، یہی ایمان اسلام. یہ سن لو، اس سے کوئی ہٹاتا ہے اس سے بھاگو. بڑی داڑھی والا آ کے بولتا ہے بھی تو سننا نہیں، تو کہ ککڑا دو، بڑی داڑھی ہے، گھٹا بڑا ہے، ہاتھ میں جیب میں مسواک ہے، ہاتھ میں عصا ہے، آ کے بولتا ہے حضور تھے با ہیں نہیں. بولنا اللہ تجھے تھے بنا دے، تو تھے ہو جا. یاد رکھو ایک بات سن لو، لا تنظر من خال، لا تنظر من خال ولکن انظر ما خال. یہ مت دیکھو کون کہہ رہا ہے، یہ دیکھو کیا کہہ رہا ہے. اگر کوئی شرابی آ کے کہتا ہے شراب مت پیو تو اس کی بات سنو، وہ شراب پیتا ہے مگر جو بات بولتا ہے وہ اچھی بات. کوئی چور آ کے کہتا ہے چرانا بہت برا ہے مت چرا، کیٹکنگا چور ہے وہ مگر بات اچھی. یہ کیسے بول دیا؟ حضرت ابو ہریرہ سے حضور نے کہا، ایک لمبا واقعہ ہے، بیت المال میں سے آ کے شیطان چرانے لگا. روز چراتا، لمبا کبھی سناؤں گا. ایک دن آئے تو پکڑنے گئے، پکڑ لیے، بولے چھوڑ دے سرکار، ابو ہریرہ چھوڑ دو، مجھے چھوڑ دو. کہ شیطان تو چراتا ہے. نہیں آئندہ سے نہیں آؤں گا، میں کثیر العیال ہوں، میرے بچے ہیں، بھوکا پیاسا مر رہا ہوں، چھوڑ دو. اچھا آ کے حضور کو بولے سرکار بیت المال میں صبح کے وقت گیا تو ایک چور آ کے چورا رہا تھا، مسکرائے. کل بھی آئیں گا، انہیں دیکھ لیں. دیکھ لیے ابھی کل آیا نہیں، شیطان آیا نہیں، حضور بول دیں کل آئیں گا. نالک ورما وصل رنگ، کل آئے گا وہ، پھر بیت المال میں چرائے گا. آپ کیسا بولتی یا رسول اللہ؟ ابو ہریرہ پوچھے کیا؟ تو صحابہ کا عقیدہ تھا نبی کو کل کی بات معلوم. نالک انا وہ یار ورما اللہ تیریوں، بولے کل بھی آئے گا. برابر کل گئے تو اسی وقت پہ مال بوری میں ڈالتا ہے، موٹا لا کے بیت المال میں سے سب ڈالتا ہے. پکڑ لی. بولے شیطان، ارے خبیث، غریبوں کا مال اٹھاتا ہے. بولے سرکار مجھے چھوڑ دو، اے صحابی رسول، آپ کو رسول اللہ کا واسطہ. تڑپا، بڑا پاپ مال میں چھوڑ دیے، رحم آیا آپ کو. آ کے بولے حضور کے پاس. حضور بولے آیا جی آیا سرکار، آپ جیسا. بولے تو کیا کرا؟ میں چھوڑ دیا سرکار. مجھے بہت رحم آ گیا، اتنا تڑپا وہ تھا. کل بھی آئے گا. پھر تیسرے دن جاتے تو وہی کر رہا ہے کام. آپ جا کے پوری صحابیت کا زور لگا کے پکڑے اسے. بولے سرکار نے سچ کہا، کل معاف کیا، آج اب تجھے چھوڑتا نہیں، تجھے مدینے میں سرکار کے پاس لے جاتا ہوں، حضور کے پاس لے کے جاتا ہوں، چل تجھے. وہ بولا یا اللہ، ہاں حضور کے پاس گیا تو پھر شیطانیش نہیں رہوں گا، میں ختم ہو جائیں گا، میری شیطانیت ہی ختم ہو جائے گی، میں مر جاؤں. نیز تو نہ بوجھو، میں چھوڑ دے. ابو ہریرہ نہیں چھوڑتا تجھے، چل بچہ کرنے لگے. چل باڑا ان کو کوپٹن پونے رسول اللہ کے پوری دا لے کے تڑپ گئے. اب سمجھا، اب چھوڑتے نہیں. اب مسجد میں لے جائیں گے، حضور کی جلال بری نظر پڑے گی تو میرا حال کیا ہوگا. شیطان بھی حضور سے ڈرتا. آج کا شیطان ہمارے جیسے ہے. شیطان کو صحابی پکڑ لیے. جو کسی کے قبضے میں شیطان نہیں آتا وہ حضرت ابو ہریرہ کے قبضے میں آ گیا. آج کا کوئی مولوی شیطان کو قابو میں لا سکتا؟ شیطان کے قابو میں انہیں ہے، مگر صحابی رسول پکڑ کے قید کر لیے. بولے چل رہے شیطان، دیکھو مجھے چھوڑ دو، میں تم کو ایک تحفہ دیتا ہوں، ایک چیز دیتا ہوں. ذرا ٹھہرے، اب کیا دیتا ہے؟ بول دینے کی بات ہے. میں ایک ایسی چیز دوں گا آپ کے بہت کام آئے گی. کیا؟ کس کام میں آئے گی؟ وہ اگر آپ پڑھیں گے تو میں کچھ نہیں کر سکوں گا. یہ تو بہت اچھی چیز ہے نا. کیا وہ؟ کیا پوچھتے؟
समझ में आया ना? बोले आयतुल कुर्सी पढ़ लो, मैं आ नहीं सकता। अच्छा जा, छोड़ दिए। ये दिया ना हुजूर के पास, आया नहीं आज वो, आया सरकार, क्यों छोड़ दिया? मुझे एक अमल बताया सरकार। क्या बताया? अमल बताया, अमल बताया, एक वजीफ़ा। हुजूर ने कहा कि क्या ऐसा कहा? तो बोले सरकार ने कहा कि बोलने वाला झूठा, जो बताया वो बात सच्ची। तो मालूम हुआ ला तंजुर मन खाल वलाकिन उन्जुर मा खाल। अमल की जब बात आएगी तो कौन कहता है मत देखो, अकीदे की जब बात आएगी तो क्या कहता है मत देखो, कौन कहता है देखो। सही बुखारी में है, इब्ने माजा में है, साई में है। हट को लगा, हट तू पोड़ा नंबर ऊंग पेश केक माटांग, बेशक हदीस है, बोलने वाला तू है, तेरी बात को हम नहीं कबूल करेंगे। अमल शैतान बोले अभी तो कबूल करेंगे, नमाज पढ़ो अगर शैतान बोलता है हम मानेंगे, अकीदे की बात बोलेगा हम नहीं मानेंगे। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। எஜமா நமக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அமலை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் நம்ம ஈடேற்றம் அடைவதற்கு ஒரு அமலை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எங்கே பஜாருக்கு எங்கே போனாலும் சரி, மார்க்கெட்டுக்கு எந்த இடத்துல போனாலும் அதை ஓதுனால் அல்லாஹு தாலா நமக்கு நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். 10 லட்சம் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். 10 லட்சத்துடைய நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். 10 லட்சத்துடைய நம்முடைய தரஜா, 10 லட்சத்துடைய நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துறான்னு நம்முடைய எஜமா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த அமல்களை நாம் செய்து வரும் காலமெல்லாம் நமக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஆபாதாக இருக்குது. நமக்கு லேசான முறையில் நமக்கு அவங்க கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. எஜமா அவங்களுடைய பரக்காத்துக்களை கொண்டு அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வைப்பானாக. வாக்குறுதி அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். எங்களுடைய ஒரு விஷயம் சொன்னாங்க, குறிப்பாக நம்ம கவனிக்கணும். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹாபிகள் சொல்கிற மாதிரி இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கும் இப்போ இருக்கிறார்கள் அப்படின்ற உணர்வுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னாங்க. உதாரணம் சொன்னாங்க எஜமா. இப்போ நம்ம எல்லாம் எஜமா சர்க்காரை பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். சர்க்கார் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னும் போது நம்முடைய உணர்வுகள் எப்படி இருக்குது? சர்க்கார் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நாம் சர்க்காரை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, எவ்வளோ ஒரு ஆனந்தம் இருக்குதா இல்லைங்களா? அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற உணர்வு இருந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு சலாமுலையும் கைஃபியத்து வரும். நாங்கள் அந்த கைஃபியத்தை இங்கே பண்ணி காமிச்சாங்க நம்மள்ட்ட. சலாம் ஓதி எஜமா சலாம் ஓதும்போது ரசூலுல்லாவை நேரடியாக பார்த்து சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அன்பர்களே அந்த கைஃபியத்துக்கு கொண்டு போனாங்க. அப்போ ஒரு சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர், ஒரு தரீகத் சார்ந்தவர், ஒரு அஹ்லுல்லாஹ் यजमानों के साथ में यजमानों के साथ आमीन आमीन நண்பர்களே, அப்போ என்ன சொல்ல வராங்க? அஹ்லுல்லாக்களுடைய தொடர்பில் இருப்பவர்கள், இறை நேசர்களுடைய தொடர்பில் இருக்கிறவர்களுக்கு என்ன கிடைக்கிது பாருங்கள். ரசூலுல்லாவை தினந்தோறும் சந்திக்கிற நசீபு கிடைக்கிது. அப்போ ரசூலுல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம தொழுகையில் நம்ம நிற்கும்போது ரசூலுல்லா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்ற உணர்வு வருது. அல்லாஹ் எப்படி நம்மளை பார்த்து கொண்டிருக்கிற உணர்வு நமக்கு வருதோ, பெருமானார் இருக்கிறார்கள் அப்படின்னும் போது பெருமானாரும் நம்மளை பார்க்குறாங்க. இதமா சொன்னாங்க, சலாம் சொல்லும்போது ஒரு கைஃபியத் வரும். இது யாருக்கு கிடைக்குதுங்க? வலிமார்களுடைய காலடியில் யார் இருக்கிறானோ அல்லாஹ் அவனுக்கு என்ன கொடுக்குறான்? இங்கேயும் நபியை பார்த்து நீ சலாம் சொல்லுன்றான். இங்கேயா இப்போ சொர்க்கத்தில் வந்து நாளைக்கு பார்க்குறதில்ல, பெருமானார் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்ற கைஃபியத்தில் நாம் சலாம் சொல்லும்போது என்ன உணர்வு வருது சொல்லுங்கள் நண்பர்களே. அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வலிமார்களுடைய சுஹபத்திலே நாம் இருக்கும் பொழுது பெருமானாருடைய தவஜ்ஜு
என்ன கிடைக்குது அங்கே? பெருமானார் இருக்கிறார்கள். வஅலமூ அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ். எஜமா சொன்னாங்க, மதீனா முனவராவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உடல் இருக்கின்றது. அவர்களுடைய புனித உடலை தாங்கி இருக்கக்கூடிய அவர்களுடைய கஃன் துணி இருக்குதுங்களே, அதை ஒட்டி இருக்கக்கூடிய மண் அல்லாஹ்வுடைய அர்ஷை விட உயர்ந்ததுன்னு எல்லா இமாம்களிடத்திலையும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் அங்கே இருப்பதாக நாம் ஈமான் கொண்டாலும் கூட நம்முடைய உள்ளத்திலே வஅலமூ அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ்னு அல்லாஹ் சொல்கிறான் இல்லைங்களா? பெருமானாரை நம் உடன் வைத்து வாழக்கூடிய வாழ்க்கையை மகானர்கள் தருகிறார்கள். என்ன தர்றாங்க? அவங்க பெருமானாரை நம்ம கூடவே வச்சு வாழ்கிற வாழ்க்கையை தர்றாங்க. பெருமானார் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்ற உணர்வை தர்றாங்க. பெருமானாரோட சலாம் சொல்லி அவர்களோட பேசுகிற பாக்கியத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இங்கே சலாம் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மூமின், இங்கே சலாம் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு முரீது, நாளைக்கு கபரில் போன உடனே மலக்குமார்கள் வந்த உடனே அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பெருமானாரை பார்த்து யா நபி சலாம் அலைக்கும்னு ஆரம்பிச்சிருவாரு. நாங்கள் அவங்க நம்ம ஆரம்பிச்சிட்டோன்னு சொன்னால் மலக்குகள் சேர்ந்து ஓத ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்? மலக்குகள் வேலையே சலாத்து சொல்கிறது தான், சலாம் சொல்கிறது தான். நாங்கள் அதனால் அன்பர்களே, என்ன கைஃபியத் இது? உலகத்தில் வாழும்போதும் கைஃபியத், கபருக்கு போன பிறகும் கைஃபியத், சொர்க்கத்தில் போனதுக்கு பிறகும் அவர்களை பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியோடு இங்கே வாழக்கூடிய தௌஃபீக் அன்பர்களே யாருக்கு அல்லாஹ் கொடுக்குறான்? மகான்களுடைய சொஹபத்தில் இருக்கிறவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். நாம் வாழும் காலமெல்லாம் 100 ஆண்டுகள் அவர்களுடைய சொஹபத்தில், அவர்களுடைய காலடியிலே அல்லாஹ் நம்மை வாழ வச்சு அவர்களுடைய காலடியிலே மரணிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله. لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت، لا إله إلا أنت يا الله، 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 لا إله إلا أنت، أستغفرك يا الله، أستغفرك يا الله، أستغفرك يا الله، أستغفرك يا الله، أستغفرك أستغفرك يا الله،
استغفرک یا اللہ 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 استغفرک بشیر بھائی نہیں آئے استغفرک یا اللہ استغفرک یا اللہ استغفرک یا اللہ استغفرک استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير العليم العليم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل الخبير المتين الولي الحميد المحسن المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الظاهر النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور يا الله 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 زبيب يا الله يا الله يا الله يا الله الله يا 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 الله يسلم عليه الله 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 الفاتحة. اللهم صل وعلى آل سيدنا محمد. اللهم صل. والحمد لله رب العالمين الرحمن الرحيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد. قل هو الله أحد الله الصمد. قل هو الله أحد الله الصمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على اللهم صل على اللهم ربنا أوصل ثواب ما قرأنا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا حبيبنا شفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم.
ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين خصوصا إلى روح سيدنا علي كرم الله وجهه الكريم ثم إلى روح سيدتنا فاطمة الزهراء رضي الله تعالى ثم إلى روح سيدنا إمام الحسن ثم إلى روح أمير المؤمنين سيدنا إمام الحسين رضي الله تعالى ثم إلى أرواح جميع شهداء كربلاء خصوصا إلى روح سيدنا ومولانا الشيخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی ثم إلى روح خواجہ معین الدین الأجمیری غریب ثم إلى أرواح جميع مشائخ السلاسل خصوصا إلى روح حضرت نوری شاہ علیہ الرحمہ ثم إلى روح عارف الدین جیلانی ثم إلى روح منیر الدین جیلانی رضیہ سلطانہ ثم إلى روح صدیقہ ثم إلى خصوصا إلى روح أبي السيد شاہ محمد عمر عامر کلیمی ثم إلى روح أمی سیدہ ممتاز بیگم ثم إلى روح پاما ثم إلى روح سیدہ شہناز بیگم ثم إلى روح اختر ثم إلى روح کوثر بنت عبد القادر ثم إلى روح حمیدہ خانم ثم إلى روح قیومی شاہ ثم إلى روح سید احمد صاحب ثم إلى روح شہناز ثم إلى روح حسن مولا ثم إلى روح شیخ علی شاہ خصوصاً إلى روح ذاکر اللہم اغفر له وارحمہ اللہم اغفر له وارحمہ اللہم اغفر له وارحمہ وکفر عنہ سیئاتہ وادخلہ فی رحمتک الکاملہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنان اللہم وسع قبرہ ونور قبرہ اللہم ادخلہ فی جنات الفردوس یا ارحم الراحمین یا ارحم ثم إلى روح حبیب بھائی اللہم اغفر له ورحمہ ثم إلى روح تجمل ولی المعز ثم إلى روح بنیامین صاحب ثم إلى روح اسماعیل چچا ثم إلى روح سارا ماں ثم إلى روح ناگئی سلطان صاحب ثم إلى روح قاسم ظہوری ثم إلى روح سعدی شاہ ثم إلى روح امین سیٹھ صاحب ثم إلى روح صادق العامری ثم إلى روح منیب العامری ثم إلى روح معصوم العامری ثم إلى روح تجمل ولی المعز ثم إلى أرواح من مات في سلسلتنا إلى يومنا هذا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم طول أعمارنا وأعمار أولادنا اللهم طول أعمار إخوتنا وأخواتنا وأولادهم وأزواجهم اللهم طول أعمار أحبائنا وأولادهم اللهم اشف يقين اللهم اشفه شفاء كاملا عاجلا مستمرا اللهم طول حياته يا محيي طول حياته يا حي يا قيوم طول حياته مع الصحة والسلامة والعافية إنك على كل شيء قدير اللهم اشف أجن شفاء كاملا عاجلا مستمرا اللهم طول حياته اللهم اشف تبسم اللهم اشف سيد شاهد أحمد اللهم اشف مرضانا كلهم وطول حياتهم إنك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله عليه